الله سائين منهنجي ماء کي جلدي چاڪ ڪر الله. ڌوتي ڪيترو چيومئين ته ماڻهي کي هتي نه گهراء طبيعت صحيح ڪونهيس ڪا، پوء به منهنجي ڳالهه تون ٻڌندينء ڇا؟ اڙي تون ته اهڙيون ڳالهيون نه ڪر، صبح کان وٺي منهنجي ماء اک ئي ناهي کولي، هونء به ڇا کائيندي آ، ٻه گرهه ماني ته کائيندي آ، ۽ ٻيو جيڪو هن کي پئسو ملندو آ، اهو مون کي ئي ته ڏيندي آ، ٻيو ڪنهن کي ڏيندي آ؟ ڌوتي، ڪوڙ ٿي هڻي، سڀ ڪجهه خرچ منهنجو آ هتي. پرديسي پرديسي جانا نهين جانا نهين مجهي ڇوڙ ڪي مجهي ڇوڙ ڪي پرديسي ميري يارا. هي ته وٺ پنج. ڪهڙي ماهي پرديساڻي ڇڏي ڀڄي ٿي وڃئي. منهنجي ڌيء آ ڀلي خوشيون ڪري نچي ڪري ماء تنهنجي بيمار آ ڪا منهنجي بيمار آ يا. اما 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 کي ڇا ٿي ويو ڇا ٿيو اما کي ادي جيجو خبر اما کي ڇا ٿي ويو. ڀيڻ کان پڇ ڀيڻ کان پڇ مون کان ڇا ٿو پڇين. ادي اما کي ڇا ٿي ويو آ عيسيٰ ڪيئن پئي کڻي. ادا رات کان وٺي امان ائين پئي ٿي ڪري. ڏس ڪو وڃي ڪنهن ڊاڪٽر کي وٺي آ. ڊاڪٽر کي وٺڻ ويو آ منهنجو ننڍڙو ڀاء ڊاڪٽر کي وٺڻ ويو اچو اچو ڊاڪٽر صاحب هليا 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 هليا. اچي ويو اچي ويو ڊاڪٽر منهنجو ڊاڪٽر منهنجو ڊاڪٽر منهنجو ڊاڪٽر منهنجو نانيء جو علاج ڪندو. واھ ڇوري ڪيڏو نه بيسرو آواز آ تنهنجو واھ دل ٿي چئي موچڙو لاهي شروع ٿي وڃين. اڙي ڊاڪٽر هن کي ڇڏ تون ان کي مان پاڻ ئي موچڙا هڻندس امان کي ڏس رات کان وٺي هيئن پئي ٿي ڪري. صحيح ٻڌاء ها ها ڏسونس ٿا. اف اف. اي ڳالهه ٻڌي او نئين موبائل آ ڇا؟ ها نئين آ. ها موبائل يار واهه جي آ. ڪهڙي ڪمپني آ؟ ويوو آ. ويوو؟ ها. ها اهو وتئي ڪيئن قسطن تي يا اوڌر تي؟ ڪيش تي. ڪيش تي وتئي گهڻي ملي؟ 25,000 ملي آ. صحيح ٻڌاء. ها بابا. ها موبائل يار زبردست آ ٿورو هٿ ۾ کڻي ڏسان. کڻي ڀڄي ته ڪونه ويندين نه؟ نه نه هتي ئي آ زبردست آ يار. ڊاڪٽر هيئن موبائلن جو واپاري امان مري ٿي پئي وارو ڪر ڏسيس. ها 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 ڏسونس ٿا ڏسونس ٿا هي جهل وٺ. معاف ڪجو. هي ڇا ٿو چئين ڊاڪٽر صاحب امان جيئري آ ائين نه ڪر ڊاڪٽر صاحب ڏسيس ته چڱي طرح سان جيئري آ امان ائين نه ڪر ڊاڪٽر صاحب. ڊاڪٽر صاحب هڪڙو دفعو اڃا چيڪ ڪري تان ڏسو متان ساهه هجيس. اڙي ڊگها ماٺ ڪر. ڇاهي؟ مون چيو معاف ڪجو مون کان بيگ کڻي اچڻ وسري ويو دوائن وارو. ها؟ ها.